استاد حاڪم تون پاڻ کي وڏو داناء ۽ وڏو خفتي ٿو سمجهين. اڄ توکي مان پنهنجي ڳجهارت ڏيان ٿو، جي ڀڃين نه، توکي آئون سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي، اسين وڏا سگهڙ آهيون، ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين. استاد ڳجهارت اچئي ٿي. هائو. سائين ڳجهارت چوي ٿي، هلي ته مون سان ڪا مٽي جي هلي، نه ته آئون ذات ويندس. ڳول ته خبر پئي. واه سائين واه، واه واه، هلي ته مون سان مٽيء جي هلي، نه ته آئون ذات ويندس. نه ته آئون ذات ويندس. نه ته آئون ذات ويندس. ذات يا سائين پاري جا. بچي. ڏي پارجا ذات جا. بچي. چانڊيا ڪي مگسي ذات جا. بچي. ڪي کوسا ڪي شهوڪ ذات جا. بچي. ڪي شيدي ڪي قمبراڻي ڪي ملاح ڪي ميربر ڪي مڱڻهار ڪي ميراسي ڪي کوسا ذات جا. واه سائين واه. بچي. ڪي چانگ ڪي چنا ذات جا. بچي. واه سائين واه. چانگ چنا به نٿي چئي سائين ذات ڇا ٿي چئي. ذات جا سائين ابڙا ٿي چوي. بچي. ذات جا ملوکاڻي ٿي چوي. بچي. ذات آريسر ڪي چنا ذات جا. ڪي چڱا ذات جا. بچي ڪي ڀينء ذات جا. ڪي ميمڻ ذات جا ڪونهي چئي ميمڻ ذات جا. بچي منهنجا سهڻا واه بچي. سائين واه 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 هلي ته مون سان مٽيء جي هلي نه ته آئون ذات ويندس. جي سائين جي. ذات ويندس سائين ذات جا سائين ڇا ٿي چئي ذات جا سائين گوپانگ ڪونهي ٿي چوي. سائين بچي. ذات سائين ڇا ٿي چئي ذات جا پسا ڪونهي ٿي چوي. بچي. ذات جا سائين ڇا ٿي چئي ذات جا سائين ڀينء ڪونهي ٿي چئي. سائين بچي. سائين باگڙي ڪي ڪڇي ڪوري ڪونهي ٿي چوي. بچي سائين واه بچي. سائين واه ذات جا سائين ڇا ٿي چوي ذات جا مڱڻي جا ڪونهي ٿي چوي. سائين بچي. واه سائين واه ذات جا سائين ڇا ٿي چوي ذات جا نيڪ ڪون ٿي چوي. بچي. ذات جا آريسر ڪون ٿي چوي. بچي سهڻا ذات بچي. جا نائچ ڪون ٿي چوي. بچي. ذات جا ٿري ڪون ٿي چوي. بچي. واه سائين واه ذات جا سائين ڇا ٿي چوي واه سائين واه ذات جا هلي ته ورائي ڏي سائين. سائين ڳجهارت چئي ٿي، هلي ته مون سان ڪا زمين جي هلي، نه ته آئون ذات ويندس. نه ته آئون ذات ويندس. ذات جا سيد ڪون ٿي چئي. بچي. سائين بخاري ذات جا ڪون ٿي چئي. بچي. واه سائين واه ذات جا سائين ڇا ٿي چئي. پينو فقير ڪون ٿي چوي. بچي. واه سائين واه هلي ته مون سان ذات هلي، مٽي هلي. هلي ته مون سان زمين جي هلي نه ته آئون ذات ويندس. سائين زمين جي ڇا ٿي چوي زمين جي هلي زمين جي سائين مٽي هلي. بچي. زمين جي نشاني سائين. بچي. زمين جي سائين ڇا ٿي چئي آبادي زمين جي. سائين بچي. ڪاري ڪا ڪٺي زمين جي. بچي. سائين ڪوڏ زمين جي ڪا اڏهي زمين جي. سائين بچي. سائين ڪا کاڻ ڪا هيٺ اونهائي زمين جي. سائين بچي. سائين کاري ڪا مٺي زمين جي کاري مٺي زمين جي. سائين بچي بچي. سائين ڀت ڪا ديوار ڪا ليپو ڪا گارو. ڪا ڦوڙ زمين جي. سائين بچي. ڪا ڦاٽ زمين جي. بچي. سائين ڪا اڃي، ڪا ڍاول، ڪا پياسي زمين جي. سائين بچي. واه سائين واه هلي ته مون سان زمين جي هلي. زمين جي سائين ڇا ٿي چئي. زمين جي سائين قبر ڪانه ٿي چوي. سائين بچي. سائين چري ڪونه ٿي چوي زمين جي. سائين بچي. سائين ميٽ، مٽي ڪونه ٿي چئي زمين جي. سائين بچي. ڪا هوا، ڪا ڦريو، ڪو صفائي ڪا زمين جي. سائين بچي. ڪا ٽاري، ڪا فصل، ڪا آبادي زمين جي. سائين بچي بچي. واه سائين واه هلي ته مون سان زمين جي هلي. زمين جي سر ڪانه ٿي چوي. سائين بچي. زمين جي سائين ڇا ٿي چوي. زمين جي ڪا ويڙهڻ ڪانه ٿي چوي. ڪا اکري زمين جي. سائين بچي بچي. واه سائين واه زمين جي سائين چوي ڇا ٿي. زمين جي ڇا ٿي چوي. ڪا چري زمين جي ڪانه ٿي چوي. سائين بچي. واه سائين واه زمين جي ڪا دلي ڪانه ٿي چوي. واڙي واڙي اوستا حاڪم واه واه سائين واه سائين واه تاڙي تاڙي. تاڙي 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 سائين سڄي ڪيو. سائين سر اٿئي سسي پنهون. سسي پنهون واه واه. پنهون کي جڏهن پنهنجا ڀائر کڻي ويا. هائو سائين. اتي سگهڙ ڳجهارت ٻڌي آ. واه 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 واه. چي هلي ته مون سان ڪا زمين جي هلي، نه ته آئون ذات جي ويندس. ذات جي ويندس. سائين هلي ته ڪا دل واري هلي. دل واري هلي. نه ته آئون ذات کا ذات خاصخيلي. ذات خاصخيلي. نه ته آئون خاص اڪيلي ويندس. واه سائين واه. چي ٿي هلي ته ڪا دل واري هلي. دل واري نه ته خاص اڪيلي ويندس. واه سائين واه واه واه. زمين جي دلي. زمين جي ذات خاصخيلي. مٽيء جي دلي. ها مٽي جي دلي. مٽي واقعي مٽيء جي دلي. ها زمين جي ٿي وئي. واه سائين واه جيئن ته پيارا دوستو هي سٺي ۽ سهڻي ڳجهارت سهڻي ۽ ميهار جي ڳجهارت مٽيء جي سائين دلي ۽ ذات خاصخيلي تمام سهڻي ۽ گهڙي کير واري ڳجهارت هئي ممتاز مولائي سگهڙ جيڪو اسان جي نواب شاهه يعني ڪه سڪڻ شهر جو ويٺل آهي ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀڃي فقير حاڪم علي ڀوري ڇڏيو. جيئن ته پيارا دوستو هن وڊيو کي مهرباني ڪري تمام ڏکي ڳجهارت هئي اسان جا گلا ئي ويهاري ڇڏيا هن ڳجهارت ته وڌيڪ اڳتي لائيڪ ڪمينٽ ۽ شيئر به ڪيو جيئن سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ ههڙيون مچ ڪچهريون ۽ ههڙيون سٺيون ڳالهيون اڳتي وڌن ۽ سلسلو وڌندو رهي ته براء مهرباني هن وڊيو کي تمام گهڻو لائيڪ ۽ اسان کي توهان پنهنجو پيار ۽ محبت ڏيو وڌيڪ هاڻي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون.